السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں ڳئے کھڑے ہیں ماہر عمران صاحب کنوں، اپݨا بھرا جی ماہر فاروق صاحب تھی ڳیا، اے میرے وانگوں قریبی دوست ہن، میرے فرینڈ ہن، اور ماہر جنید صاحب کنوں۔ کیا ہی بات ہے انہیں دی، اڄ انہیں ساکوں دعوت کیتی ہے، اساں ونڄ تے انہیں کول دعوت کھادی ہے۔ اور سب توں وݙی خوشخبری، ساݙے استاد ماما اسلم صاحب ہے ٻیٹھن۔ کیا ہی بات ہے انہیں دی۔ اور انہیں کوں عرف کیا ݙتا ڳئے؟ سندھی۔ حیاتی ہووے۔ انہیں سندھ وچ ٻہوں اچھا وقت گزاریے۔ کیا ہی بات ہے انہیں دی۔ اور کلاکار وی ہن، ٻہوں ہی اچھے گیت ڳمدن۔ اور انہیں دی آواز وچ اتنا چس ہے نا، تساں سݨسو، میکوں یقین ہے تہاکوں ٻہوں پسند آسی انہیں دی آواز۔ اور تساں ساݙے نال رہݨے اور اساں استاد اسلم کول تہاکوں گھدی ویندے ہیں اور تساں ویڈیو دے نال رہݨے۔ اور باقی سب توں پہلے سبسکرائب کریسو میری ہی یوٹیوب چینل کوں اور ویڈیو کوں لائک we, comment وی کریسو چا، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ تے باقی ایویں ساݙے نال رہسو۔ اساں ویندے پئے ہیں مامے اسلم صاحب دو، کیمرہ مامے اسلم صاحب دو کرو۔ اسی ماما اسلم صاحب ٻیٹھن تھے۔ اور ماما اسلم صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہے بھائی جان؟ بھائی جان، صحیح۔ کاکا، تساں ایݙو آ بہسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ ماہر عمران صاحب، ٹھیک ہے وے؟ جی ہاں۔ زندگی دی خیر ہووے ہے۔ صحیح، اے ماما اسلم صاحب ٻیٹھن تے، شالا دیر تک جیون اور انہیں دا سایہ ساݙے سر تے برقرار رہے، دیر تک سلامت رہن، ساݙی دعا ہے۔ تاں اساں ہݨ ٻاہندے پئے ہیں، مامے اسلم دا گیت پئے سݨدے ہیں۔ تے ماما اسلم صاحب، اگر تہاݙی منشا ہووے تاں ساکوں اپݨے سوہݨے الفاظ سݨاوا چا، اپݨی آواز سݨاوا چا، اور ساݙے فرینڈ we تہاکوں ݙیکھن ہا، تہاݙی آواز سݨن ہا، انہاں کوں تہاݙی آواز ضرور پسند آسی، میکوں یقین ہے۔ اور مہربانی کرو۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ ہاں۔ وݙی حیاتی۔ جے سنگت بݨاوݨی ہووے تاں نقصان اٹھاوݨے پوندن۔ ہائے ہائے۔ میہݨے طعنے لوکاں دے سر تے چاوݨے پوندن۔ واہ واہ۔ ڳل لاوݨی پوندی اے غربت کوں۔ ہائے ہائے۔ در در دھکے کھاوݨے پوندن۔ جے سنگت سلامت ہووے شاکر، گھر بار لٹاوݨے پوندن۔ ہائے ہائے، کیا ہی بات ہے مامے دی، کیا ہی بات۔ سائیں، اساں سندھ رہ ڳیوں، ݙاڈھی الفاظاں، کچہری مچہری۔ ہاں، وݙی ڳالھ اے ہے جو ماما اسلم صاحب سندھی اچ ہی ماشاءاللہ کلام آہدن اور سندھی زبان ایویں ٻولیندن فر فر، جیویں اساں سرائیکی ٻولیندے پئے ہیں۔ اور سندھی سرائیکی، سندھی کنٹری دے ٻہوں ہی مایہ ناز ایویں کو گیت ڳاندن۔ کیا ہی بات انہیں دی، ماما اسلم صاحب۔ آڌي رات لڙي وئي آهي، ڪانه وڃان ٿي نندر اچي. حياتي هووي. آڌي رات لڙي وئي آهي، ڪانه وڃان ٿي نندر اچي. وڏي حياتي. جيئن هرڻ مان اڃ ۾ ڦٿڪي، جيئن پکي کي تير لڳو. آڌي رات لڙي وئي آهي، ڪانه وڃان ٿي نندر اچي. واہ واہ۔ آڌي رات لڙي وئي آهي، ڪانه وڃان ٿي نندر اچي. حياتي هووي. اهو سائين منهنجو ڀڻيجو آ، الله هن جي حياتي بخشي، وڏو سٺو ماڻهو آ، اسان سان دوست آ ڏاڍا. صحيح ڳالهه آ. اهي اسان جا ٺيڪيدار آ سائين، ماهر فاروق آ، هن جي ڪچهري ۾ اٿاڪ تي ويٺا آهيون ته اهو اسان جو ٻچو آ، اهو منهنجو شاگرد آ، هو بيٺو آ، سڀ بيٺا آهن. اگر تون سرائيڪي ٻوليسو ته میرے فرینڈ اڪثر سرائيڪي هوندن. سرائيڪي اسان ساڏي سي دوست آهن، ساڏي ڀرا آهن، شاگرد آهن. ماشاءالله، الله جي حڪم نال اسان ڏاڍي سٺي ڪچهري ڪئي آهي، ڏاڍي الحمدلله. ماما اسلم، زندگي صحيح پئي گذردي آهي؟ شڪر آهي الحمدلله، ڪرم مالڪ دا. سفر جي تنگي ته نئين ٿي؟ نه، شڪر اوندي ذات دا. ڪٿي موٽر سائيڪل تي آئي وي؟ جي ها سائين، جي ها، موٽر سائيڪل. کیا ہی بات ہے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ جی ها سائين، جی ها. تے تہاݙے شاگرد ماہر عمران صاحب تے برانڈ ہن۔ ماشاءالله، ماشاءالله، پہلوان ہن سائين، اے ڏاڍے سوهڻے جوان ہن، الله انهن جي حياتي رکي. اگر تساں وی کوئی ہک ادھ ٻول شعر و شاعری تہاکوں اگر آندی ہووے، کوئی ہک، جیویں ہݨ بندے کوں آندی ہے شعر و شاعری، جی ہاں، جی ہاں۔ ایویں دردیلی شاکر دی کہ اپݨے تہاݙے کوئی الفاظ ہوون تاں سنگت کوں سݨویسو چا، سنگت دا دل وی ٹھر ویسی۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی۔ ساکوں جیڑھی آندی ہے، سرائیکی آندی ہے، سندھی آندی ہے، بلوچی آندی ہے، پشتو آندی ہے، سب آندی ہے۔ سندھی بلوچی کوں تساں رکھو سکھڑے، اچھا۔ سرائیکی۔ اچھا، سرائیکی وی آندی ہے۔ ہاں۔ آہدے دل کملا اوقات اچ رہ ونڄ۔ ہائے ہائے۔ دل کملا اوقات اچ رہ ونڄ، نہ اچ سچے خواب ݙکھا نہ۔ ہائے ہائے۔ قطرے دا دل لئی پھردی، ودا حسن خرید کریندی۔ وݙی حیاتی ہووی۔ توں اجڑے بھوئیں دا واسی ایں، ودا تاریاں نال کھڑیندی۔ واہ۔ سختی چاتی شاکر کوں، ودا ݙکھ نوں کاندھے ݙیندی۔ ہائے ہائے، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ آخری قطعہ نویں شعر دا۔ اچھا، اے کیمرہ ایں کرے گھمے سو کھڑے۔ جیویں سٹھڑی پھل بہار اچ ہووے۔ یکے آندے پئے، یکے۔ بہار آ ویندی ہے نا۔ پکڑیا ایہو جیہاں کھڑا۔ پھل آ ویندے نے۔ کیا ہی بات۔ جیویں سٹھڑی پھل بہار اچ ہووے، ماہی پیلا ویس جو پا کھڑدے۔ ہائے ہائے۔ جیویں پینگھ اسمان اچ پئے کھڑدی، ماہی ڳل وچ بوچھݨ پا کھڑدے۔ زندگی دی خیر۔ جیویں گلاب جوانی چڑھ کھڑدے، ایویں کنگرے ہوٹھ بݨا کھڑدے۔ اوکوں شاکر جنت دی حور سمجھی، ہر ملاں دھوکے کھا کھڑدے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اے ہن سئیں میرے ماما استاد اسلم عرف سندھی، اور بہت ہی اچھے آدمی ہن، انہاں دا اخلاق اتنا وسیع ہے۔ اور اساں جیویں کم کریندے ہیں، انہاں نال اساں ہاسا مذاق کریندے ہیں، اور اے اوندے باوجود وی ساݙی مذاق کوں سہندن، برداشت کریندن۔ جیویں کہ ٻڈھڑے ہوندن، چڑ ویندن، تاں جیڑھے چڑݨ پوندن، ساکوں پتہ لڳ ویندے، اساں ولا گرد پھر ویندے ہیں۔ ولا انہاں نال ہاسا مذاق وی ماما دی تھیا، گپ شپ لیندے ہیں۔ گپ شپ ہی ہووے وی ٻڈھڑا بندہ ہے، مطلب تھک ونڄے، دل چھوڑ ونڄے، لیکن او گپ شپ لیندے ہیں۔ اور ٻہوں وی اچھے آدمی ہن، سبھے کتے جوان ہن، انہاں دی زندگی the full time خیر ہووے۔ ساݙے تاں استاد ہن، مامے ہن۔ اساں تاں ایہو کجھ چاہندے ہیں کہ انہاں دے سایہ ساݙے اتے دیر تک سلامت رہے، شالا دیر تک جیون پئے۔ تے زندگی دی خیر ہووی، کوئی درد کئی ودا ہووی تاں اڄ کڈھ سٹ۔ اچھا بس مامے اسلم دی کو رتی بتی ٻل ڳئی ہے، ماما تھیا۔ تے انشاءاللہ سب توں پہلے ہݨ اوہ تاں ویندے پئے سے یوٹیوب چینل تے، کو زور لئی پئے سے۔ تے تہاݙے نال محبتاں روز ونڈیندے ہیں۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب تے گھنٹی والا بٹن اے دباوݨ نہیں بھولݨا۔ باقی لو you تھی ڳیا۔ بس۔ کمال محبت۔